لیلی الفت گله امینه هی ماری من خبله که خدا دی شب لکن خبله لازم تنسیه میری مالا فارو مالا قطع ما دیوای ربنی ایران چمه پادشاه گلگره خمال دوه چابیان سویسم یا لفظ دالیان جدو حسد هرسی عشیره گران جبد قدیانم دگر ناگر جناد ابراهیم المیدارین الخیای رابط دستیم بگید امیر خمال بر وقت بشاره چدو عشیرش در هیل امیر کشنه ها و گمانه بیشه هبرنا هیل جناد ابراهیم العاده ببینه الف امینه به دست عبدو که فنا چا ببری بسرم داکر زارین بره خدا نقصا بشاره چدو بشار بباره قصیر کد دنی عیلی باکر گوله الف امینه خوی نام و خیر یا خیر نخواهم خیر خیرا برینه مالا فارا مالا قدو مالا دیوایی ایروا چند شر راجل گتنا بوته شابیل چمه پادشاه گلگره خمال لفظ دالیان یدو عصر دا هر سه عشیره اگرا جبد قجار امیرو دیگر ناگر المیدار بشارت به وقت دکل مجناد اسکار ابراهیم کنینه به بشارت شیرین بری را میرا کشنه ممدا کشنه میرا را چنینه کدی جواب کارا سال خرابه جواب کارا میرا بکجه لندگاه جنازه خود میرا بشر میرا جا میرا تشره بگیرنا ایدو بشار بالک الف من الله خبره تیاد بقبر بار خودم قام مارا فارو مارا قدو مالا دیوال چه گوشی را حرب خبت لال چمه پادشاه گلگره خون مالا خود میرم دوه چابلیان سویسم یا لفظ دالیاه کوجی کا برای تهنگا مقابلی کوجی کا عموه گوجه و سر بار خودم ها گمایه تنگا برای تتنینه هر رسوال برای خود بکن قصرا با خمسه عموه گوجه باقی علا دین الف امینه به دست هم که دفنا چا ببینیم سرم لاکن زارین بره خدا نقصا با خمس حما بباره قصه لکن دنی عیلی باکر گوله الف امینه لا خیر یا خیر نخواهم خیر خیر بهرینه مالا فارو مالا قطو مالا دیوای لچمه پادشاه گلگره خمالا بده و چابلیان سوسم یا لفظ دالیان جدو عصر دا هر سه عشیره اگرانی رو جبدو قجارم دگر ناگر المیدان جنازه ابراهیم تنینه همچون جنب شاره چه دا خوش میرا بسنت مال میرا ساند خانگو ها و گمانه مجبره و تنینه هر رسوال برای خوب کج قصرا با خمسه عماه گوزه باب علا دین الله لولا شیرین بری را میرا کشنه من داخل کشنه میرا چنینه کدی جواب کارا رسال خلالهای و تامر میرا بکجه لیمن های جنازه خود میرا و شیرن میرا جا میرا تشره بگیرلا ایدو اما باکر گوالی فهمین لا خبر بشاره شد